والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ بالقادر شيئا لله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المفتاحون بنور جماله كشف الدجى بجماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا علیہ وآلہ برج سے چاہت پہ بلا لیا جسے چاہت پہ
کشافت و جاب جمال اور میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا بنا دیا مجھے عشق آمد عطا کیا ہو بھلا حضور کی یاد کا ہو بھلا حضور کی صلو علیہ وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جناب علی آج کی جو تقریب ہے یہ عمدۃ الاصفیاء والاتقیاء سید المرسلین سند الصالحین نیر الواصلین شیخ المشائخ نائب غوث اعظم حضور قبلہ عالم حضرت سید الطاف محی الدین قادری سجادہ نشین دہم ان کی یاد میں یہ آج کی تقریب سعید ہے. ان کے اصالِ ثواب کے لیے کچھ کلام پاک پڑھا گیا جو محبان قادریہ فاضلیہ نے پڑھا ہے وہ پیش کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار ختم قرآن پاک 22 بار سورۃ یاسین شریف 908 بار سورۃ رحمان 800 بار سورۃ واقعہ سورۃ مزمل سورۃ الاعلیٰ 800 بار سورۃ ملک 830 بار سورۃ علم نشرہ سورۃ القدر 800 بار سورۃ القصر سورۃ الکوثر 1300 بار سورۃ الکافرون 800 بار سورۃ النصر 1100 بار سورۃ الفلق سورۃ الناس 800 بار سورۃ الفاتحہ 12,300 بار آیت الکرسی 800 بار سورۃ اخلاص 48,100 بار آیت کریمہ 1,00,000 بار 1,52,800 بار کلمہ طیبہ 1,64,700 بار کلمہ تمجید 1,00,000 بار یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی یا قیوم 1,02,000 بار سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 1,01,000 بار درود ابراہیم 1,28,700 بار درود ہزارہ 6,000 بار درود غوثیہ درود خضری درود نعمت عظمیٰ درود امام بصیری 2,000 بار درود خمسہ درود ماہی درود ناریہ درود تاج 70 بار درود تنجینہ 170 بار درود مقدس 8 بار درود لکھی 18 بار درود اکبر 8 بار درود کلیت احمد شریف 6 بار قصیدہ غوثیہ شریف 800 بار قصیدہ بردہ شریف 800 بار سبحان اللہ 70,000 بار استغفر اللہ 32,500 بار حسبنا اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر 100 بار اللہم اجرنی من النار 100 بار ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم 100 بار ختم انبیاء 1,25,000 بار یا حی یا قیوم 1,500 بار مکمل 5 سورتہ 2 بار. اس کے علاوہ جو بھی صحیح کلام پڑھا گیا پیش کرتے ہیں حضور دعا فرمائیں حضور کے درجات کی بلندی کے لیے اور دربار قادریہ فاضلیہ کے لیے خصوصی طور پر نگاہ کرم جناب فرمائیں آمین اللہم ربنا آمین. تمام حاضرین کی نیک حاجات پوری ہو جائیں. اللہ تعالیٰ تمام بیماروں کو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے آمین آمین اللہم ربنا آمین اللہم ربنا آمین.
آمین اللہم ربنا آمین. الہی فیضات و برکات روز فضول ظہوری خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار وعلی الدوام قائم دائم قائم میں قیامت اذانات کر تو مانت. یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. وعادائی خاندان محضور مقہور بعض ہر دربار مردود مطرود مانت. یا مانعو یا دافعو یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد. الہی بحرمت النبی سید القونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان سے مسرت افاظ و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب حضرت سید رضا محی الدین قادری جناب حضرت سید اظہر محی الدین قادری جناب حضرت سید راغی محی الدین قادری ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن مولانا حضرت سید حافظ حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضرت خطب معظم سید ابو الفرح محمد فاضل الدین قادری راب عرف کے فتح دفاع خردہ دارائنی منور فرما. یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار والہ الاطہار وصحابہ الافیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرز وقنا عذاب المرز وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا انك انت الغفور الرحيم. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع اعدائي وحببني في قلوب المؤمنين. اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل ربي اعوذ بك من همزات الشياطين واعوذ بك ربي ان يحضرون. لي خمسة نطفي بها حر الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهرا سلام الله عليها. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاحوال مقتحم. وفوض امري الى الله ان الله بصير بالعباد وقاه الله سيئات ما مكر. صلى الله تعالى على رسوله خير خلقه نور عرشه وزينة فرشه امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه واخوانه وامجاد ازواج ذرياته واهل بيته وعترته وعشيرته واحبابه وامته واولياء امته وعلماء امته اجمعين برحمتك يا ارحم الراحمين. لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. Yeah.